الرحمن الرحیم۔ گوادر پریس کلب کے تمام دوستوں کے شکر گزار ہیں کہ وہ ہماری پریس کانفرنس کوریج کرنے کے لیے یہاں آئے ہوئے ہیں تمام۔ تو میں پریس کانفرنس کا آغاز کرتا ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوادر سی فوڈ انڈسٹری ایسوسی ایشن عالیہ دنو ایک گروہ کی جانب سے کی گئی پریس کانفرنس میں ہمارے نمائندگان اور سی فوڈ انڈسٹری کے خلاف لگائے گئے الزامات کو مکمل طور پر مسترد کرتی ہے۔ یہ تاثر دینا کہ گوادر سی فوڈ انڈسٹری ایسوسی ایشن کے نمائندگان مقامی ماہی گیروں کے دو گروپوں کے درمیان اختلافات پیدا کر رہے ہیں یا انہیں ایک دوسرے کے خلاف اکسا رہے ہیں، سراسر بے بنیاد، گمراہ کن اور بدنیتی پر مبنی الزام ہے، جس کا حقیقت سے کوئی تعلق نہیں ہے۔ ہم واضح کرنا چاہتے ہیں کہ گوادر سی فوڈ انڈسٹری ایسوسی ایشن نے ہمیشہ ایک غیر جانبدار، ذمہ دارانہ اور مصالحتی کردار ادا کیا ہے۔ جب بھی ضلعی انتظامیہ، محکمہ فشریز، قانون نافذ کرنے والے ادارے یا دیگر متعلقہ فورمز میں ہم نے مسائل کے حل، ثالثی یا مشاورت کے لیے مدعو کیا گیا، ہم نے ہمیشہ علاقے، ماہی گیروں، مقامی صنعت اور ملکی مفاد کو ہمیشہ مقدم رکھا اور اپنا مثبت کردار ادا کیا۔ بعض افراد کی جانب سے ہماری ایسوسی ایشن کے صرف تین نمائندگان کا نام لے کر یہ تاثر دینا کہ وہ ذاتی حیثیت میں فیصلہ کر رہے ہیں، گوادر سی فوڈ انڈسٹری ایسوسی ایشن واضح کرنا چاہتی ہے کہ یہ تین افراد کسی ذاتی حیثیت میں نہیں، بلکہ ایسوسی ایشن کے باقاعدہ نامزد نمائندگان ہیں، جو ہر اجلاس میں، مذاکرات اور سرکاری مشاورت میں فورمز کی پوری ایسوسی ایشن کی نمائندگی کرتے ہیں۔ ان کا ہر موقف اور ہر فیصلہ ایسوسی ایشن کی اجتماعی مشاورت اور پالیسی کے مطابق ہوتا ہے، نہ کہ کسی فرد کی ذاتی رائے کے مطابق۔ حالیہ تنازعہ بنیادی طور پر بیچم کے شکار سے متعلق تھا۔ ماہرین اور سائنسی تحقیق کے مطابق بیچم ایک اہم سمندری وسیلہ ہے، جس کے پائیدار استعمال کے لیے ذمہ دارانہ ماہی گیری ضروری ہے، جس کو ہم بھی مانتے ہیں۔ اسی طرح، اسی مقصد کے تحت ضلعی انتظامیہ، محکمہ فشریز، ماہی گیروں کے نمائندگان اور گوادر سی فوڈ انڈسٹری ایسوسی ایشن کے درمیان وقتاً فوقتاً متعدد اجلاس منعقد ہوئے۔ ان اجلاسوں کا آخری اور اہم اجلاس ڈپٹی کمشنر گوادر کے دفتر میں منعقد ہوا، جہاں تمام متعلقہ فریقین کی باہمی مشاورت اور اتفاق رائے سے فیصلہ کیا گیا کہ 25 نمبر جال استعمال کیا جائے گا۔ اس جال میں عمومی طور پر لیجر زیادہ شکار ہوتا ہے، جبکہ نسبتاً بیچم کم مقدار میں آتا ہے۔ لہٰذا اگر لیجر کے ساتھ ساتھ اتفاقاً کچھ بیچم بھی آ جائے تو اس بنیاد پر کسی قسم کا تنازعہ یا شکایت نہیں ہوگی۔ اجلاس میں یہ بھی طے پایا گیا کہ اگر کوئی اس متفقہ فیصلے کی خلاف ورزی کرتے ہوئے اس سے باریک جال استعمال کرے گا تو محکمہ فشریز اپنے قوانین کے مطابق اس کے خلاف قانونی کارروائی کرے گا۔ ہم اس بات کو سراہتے ہیں کہ محکمہ فشریز نے اس فیصلے پر مؤثر عمل درآمد کرتے ہوئے گزشتہ چند دنوں کے دوران خلاف ورزی کرنے والے متعدد کشتیوں کے خلاف کارروائی کی، ان کی غیر قانونی کیچ ضبط کی، استعمال ہونے والے جال اپنے تحویل میں لیے اور قانون کے مطابق کارروائی عمل میں لائی۔ اس سے واضح ہوتا ہے کہ محکمہ فشریز اپنی ذمہ داریاں پوری دیانتداری کے ساتھ ادا کر رہا ہے۔ گوادر سی فوڈ انڈسٹری ایسوسی ایشن محکمہ فشریز کی ان قانونی کارروائیوں کی مکمل حمایت کرتی ہے۔ اس کے باوجود افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ ایک مخصوص گروہ ان متفقہ فیصلوں کو سبوتاژ کرنے کی کوشش کر رہا ہے۔ صنعتوں، سرمایہ کاروں اور سی فوڈ کمپنیوں کو مسلسل دھمکیاں دی جا رہی ہیں تاکہ خوف و ہراس کا ماحول پیدا کر کے اپنی مرضی کے فیصلے مسلط کیے جائیں۔ یہ عمل نہ صرف گوادر کی ماہی گیری کی صنعت بلکہ مقامی روزگار، سرمایہ کاری اور پاکستان کی سی فوڈ برآمدات کو بھی نقصان پہنچا سکتا ہے۔ ہمیں اس بات پر افسوس ہے کہ مذکورہ پریس کانفرنس میں محکمہ فشریز کے ایک مقامی افسر اور پولیس کے ایک ڈی ایس پی پر بھی بے بنیاد الزامات عائد کیے گئے۔ ہماری نظر میں یہ الزامات حقائق کے منافی ہیں اور ان سرکاری افسران کے کردار کشی کے مترادف ہیں، جو قانون پر عمل درآمد اور امن و امان کے قیام کے لیے اپنی ذمہ داریاں ایمانداری سے سر انجام دے رہے ہیں۔ ایسا محسوس ہوتا ہے کہ اس گروہ کی نظر میں جو بھی سرکاری ادارہ یا افسر قانون کے مطابق اپنی ذمہ داری ادا کرتا ہے، وہ غلط ہے، جبکہ صرف چند افراد ہی خود کو درست سمجھتے ہیں۔ یہ طرز عمل نہ ریاستی اداروں کے لیے مناسب ہے اور نہ ہی علاقے کے مفاد میں۔ یہ بھی ایک حقیقت ہے کہ بیچم کا شکار صرف گوادر میں نہیں بلکہ پورے پسنی، اورماڑا اور بلوچستان کے دیگر ساحلی علاقوں میں بھی وافر مقدار میں بیچم پکڑا جا رہا ہے، جہاں متعلقہ قوانین، سرکاری ضوابط کے مطابق ماہی گیری جاری ہے۔ اگر پورے ساحلی علاقے میں ایک ہی قانون نافذ ہے تو صرف گوادر میں چند افراد کی جانب سے اپنی مرضی کا الگ قانون نافذ کرنے کی کوشش کسی صورت قابل قبول نہیں ہو سکتی۔ گوادر سی فوڈ انڈسٹری ایسوسی ایشن کا کسی بھی ماہی گیر گروہ، تنظیم یا دھڑے سے کوئی تعلق نہیں ہے۔ ہمارا واحد مقصد گوادر، بلوچستان اور پاکستان کی ماہی گیری اور سی فوڈ انڈسٹری کی ترقی، مقامی روزگار کا تحفظ، سرمایہ کاری کا فروغ اور پاکستان کی سی فوڈ برآمدات میں اضافہ ہے۔ ہم ہمیشہ حکومت پاکستان، حکومت بلوچستان، ضلعی انتظامیہ، محکمہ فشریز اور تمام متعلقہ اداروں کے شانہ بشانہ کھڑے رہے ہیں اور آئندہ بھی اسی صنعت کی ترقی اور ملکی مفاد کے لیے اپنا مثبت کردار ادا کرتے رہیں گے۔ آخر میں ہم حکومت بلوچستان، ضلعی انتظامیہ، محکمہ فشریز، قانون نافذ کرنے والے اداروں اور دیگر متعلقہ محکموں سے مطالبہ کرتے ہیں کہ قانون کو ہاتھ میں لینے والے، صنعتوں اور سرمایہ کاروں کو دھمکانے، ریاستی فیصلوں اور باہمی معاہدوں کو سبوتاژ کرنے اور علاقے کے امن کو خراب کرنے کی کوشش کرنے والے عناصر کے خلاف بلا امتیاز قانونی کارروائی عمل میں لائی جائے، تاکہ قانون کی بالادستی قائم رہے، سرمایہ کاروں کا اعتماد بحال ہو، ماہی گیری کی صنعت محفوظ رہے اور پاکستان کی سی فوڈ برآمدات میں مزید اضافہ ہو۔ اللہ تعالیٰ ہم سب کو قانون، انصاف، باہمی احترام اور قومی مفاد کے مطابق فیصلہ کرنے اور ان پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ شما سوال موال کسے کن تو ماہی گیر تنظیم ہستاں، آیانی باقاعدہ مشترکہ میٹنگ بیتا، یا برے اے ڈی سی ریونیو ظہور صاحب نشتا، دروینانی گپ گوش داشتگاں۔ پدا ہستیں گپ ڈپٹی کمشنر گوادر کرا روگ بیتگاں، پدا ڈپٹی کمشنر گوادر واپس اتکا، اے درائیں فریق نشتہ بیتگاں۔ و آیاں توکا باقاعدہ درائیں چیز ڈسکس بیتا، آئی توکا باہمی مشاورت اور متفقہ طور پر اے فیصلہ کنگ بیتا۔ دوئیں گروپاں نیما چے۔ پریس شمئے سنگت میں ہمودا بیتا، مطلب آتکا بیتا، تو اودا باہمی مشاورت چہ ہمیں فیصلہ کنگ بیتا کہ 24 نمبر و 25 نمبر جال استعمال کنگ بہ بی۔ بچم ایش کہ 24 نمبر و 25 نمبر وہدے کہ جال استعمال بی، اے زیادہ تر ہستیں لیجر شکارا کاں۔ چہ بچم کمو کستریں آ در کیت ہیں۔ مطلب زیکی ہستیں، مئے مردم شتگاں زیکی درستاں ہستیں لیجر شکار کو، حالانکہ زیشاں روڈ بند کوتا بیتگاں۔ بلے مئے درستیں مردمانی ہما کہ شتگاں کائک شکارا، آ درست لیجر بیتگاں۔ مرچی کہ شکار بیتا، مرچی اے توکا ہستیں 100% توکا 20% بچم بیتا۔ مطلب اے آیاں وت بھی منتا اے گپ کہ ما اگہ وہدے شکار شمئے مردم رواں، اگہ 1000 کلو توکا 100 200 کلو کہتے ہیں تو اے مطلب مسئلہ ہی نہیں۔ ما بھی زانیں وہدے کہ ہستیں، ماہی گیر وتی جالا دریا توکا ریچی آ و نزاں کہ اش توکا ہستیں بچم توکا چنچو فیصد ماں و لیجر چنچو فیصد ماں۔ وہدے جالا کہ ریچی آئی توکا ظاہر ہے کمو باز ایک ہے، کمو باز آ کے، بلے اے جال 24 نمبر، 25 نمبر صرف اور صرف لیجر واسطہ استعمال بی، مطلب اش توکا بچم باز کم کہتے ہیں کہ انچو مرچی اتکا۔ اچھا، مرچی اے پریس کا وہ آئے گے، مئے مقصد کہ پریس ریلیز جاری کتا، پریس کانفرنس کنگے۔ ما لوٹیں کہ مردمانی جو ہمیں غلط فہمی آئی دیر کنگے واسطہ کہ ای گروہ انچیں یک شنے پیش کتا کہ ما استیں ایشانی خلاف روگیں اور ما استیں ایشان جنگ بیڑینگیں۔ آیا اولی سرا ما ایشانی توکا کدی بھی استیں معاملاتانی کا نہ کپتگیں کہ پچا ما یک بزنس مین، ما وتی استیں فیکٹری چلائینگیں، ما لانگ ٹرم وتی استیں ادا انویسٹمنٹ کتا، ادا علاقہ مفاد اور ادا مردمانی درستینانی دوستی و سجیں چیز مارا استیں عزیز ہیں کہ ما استیں ادا مردماں گو امن خراب کنگا کسی مئیلیں، ما ادا استیں معیشت دیما ببریں۔ تو مئے کردار ہر وقت استیں مثبت بیتا۔ شرے، ما کدی بھی منفی ادا شن عمل نہ کتا، نہ ما سیاست توکا کدی ادا بحیثیت منی جند کدی بھی سیاست توکا جاگہ نہ بیتا، ما سوشلی اتکگیں۔ نی ایشاں مارا استیں ڈائریکٹ ہر وقت انوالو کتا کہ بھئی فیکٹری والا مزیراں چیزا۔ گڑا مولانا استیں باودا مارا لوٹائینتا کہ شما ثالثی کردار ادا بکنتا۔ پہلا رندا مولانا سربراہی استیں، اودم وت شتگیں، حاجی کرا اودم لوٹائینتگیں مارا، پیسرا شا فشریز استیں، یک دفتر یک میٹنگے کتا، تو آودا ایشانی مسئلہ استیں نہ بیتا، بیگے پدا لوٹائینتے اور استیں فیکٹری والا لازم بیایتا۔ تو ما فیکٹری والا اودا شتگیں تو آیاں استیں اے گوشتا کہ بچم شکار استیں شما مکنے۔ گڑا ما گوشتا بالکل، ما بچم چہ پیسر کنچک استیں شما گوشتا لیجر کسانے۔ تو آئی شکارا ما وت پابندی ایر کنائیں تو وتی سجیں فیکٹریاں گوشتا مردماں کہ بھی کسانے جالا استعمال مکنے، او ایشی بند کنے، نسل کشی ہے۔ ایشاں پدا چارتا وت یک برو کہ مارا سیاست کنے یک موقع لوٹی۔ گڑا ایشاں گتا مولانا، مولانا صاحب پدا مارا لوٹائیں تو کہ بھی ایشی مسئلہ حل کنتا، گو شما استیں تعاون بکنے۔ ما گوشت تاوان ما بالکل کنیں شنگو۔ گڑا مئے اشیں کہ بھئی یک جالے کہ کسانیں چمگے 27 و 26 نمبرے، آئی ءَ استیں بند کنگ، گوشتہ بالکل آئی ءَ بند کنیں، ما شمئے حق ایں۔ و 24 و 25 نمبر ءِ جال استیں، آئی ءَ استعمال کنیں تاکہ بیچم ءِ شکار استیں مبی اودا۔ گڑا اشاں درستاں ما اتفاق کتا، آخری ءَ مولانا جند گوں فیصلہ بیتا کہ بھئی شر اے 24، 25 جال استعمال بکنے و بیچم ءِ شکار ءَ۔ گڑا ما اودا گوشتا کہ بچہ بیچم ءِ شکار ءَ نہ رواں، لیکن بیچم اے ماہور لیجر گرگا روتے، لیکن آئی توکا اگر بیچم چیزے کئیت تو اے مبی کہ تو اشانی یک دانگے بھی میتے نا، تو دریائے توکا کس نہ زان کہ جالا چی ہستے ایشی نتے۔ تو آودا ورا اے بیتا کہ شریں ایش چکے اجازت ہستیں۔ پدا رندا مارا دومی برا ما وت پدا اشاں لوٹائینتگاں اے مردم کہ بیایتاں اور ما بامی انچو بھی دوستان ہستیں نندیں۔ اے پدا ما ہمے گپ جتگاں کہ بھئی ما شمئے ہمراہ، ما شمارا ہستیں سپورٹ دیں۔ مارا گوشتگ کہ غیر مقامی ہستیں ناکودا بھی مہ بنت۔ گوشت ما شمارا گوشیں بالکل غیر مقامی ناکو مہ بنت و مئے وتی مردم بہ بنت۔ باقی 24 و 25 نمبر جال ءَ اشاں اتفاق کتا، ما بھی اتفاق کتا۔ بیچم ءِ شکار ءَ ڈائریکٹ مرواں، ما بالکل گوشتا کہ است بھی بیچم ءِ شکار ءَ مرے۔ ما وتی ایسوسی ایشن ءِ نیما چہ وتی گروپ ءَ پورے، ما سجیں گروپ ءَ وتی گوشتا، اس ٹوٹل انڈسٹری والے کہ بھی بیچم ءِ شکار ءَ مردم مہلتا۔ آیاں بگوشے کہ بھی شما برو استیں لیجر ءِ شکار ءَ۔ کم آئی توکا کہ گڑا مسئلہ نہیں۔ ما ہما فیصلہ روز اول جو مولانا کتا بیتا، یعنی ہمراہ بیتگا، ما ہمائی سرا بیتگیں۔ پدا بھی ما اتکگیں ہما یکیں فیصلہ سرا وتیگا۔ آخر اشاں نہ منتا، پدا شتگاں استیں شکار کتے۔ نی سجیں مردماں ما چنچو وقت بیچم چیزے وقت نہ زرتا یک ہفتگے توکا۔ گڑا پدا استیں اشاں زرتا چیزے مردماں کہ آ جال استیں مزن کسانیں چمگ والا آ زرتگ ءَ استعمال کتگ۔ اور اشاں دیتگ کہ استیں، اشاں استیں بھی شمئے گا، استیں بھی ما انچو مردم کہ استیں منع کنگ ءَ، اے سجے کنارے نی درست ما و داشت نہ کنیں۔ یا روچے نی بیچم کم اتکا زیادہ۔ تو اشاں دومی، ہما روچا کم داشت، دومی روچا اشاں روڈ بند کتا۔ مردمانی مال اوشتاتگاں، رایا مال خراب کنائینتگاں تے، گڑا اے فریق ٹوٹل زار گتا کہ بھئی اے چی استیں، مئے مال استیں، لکھانی روپے مال اشانی نقصان کتگ۔ گڑا اشاں دومی روچا ہمشی ہڑتال کتگ، اشاں دومی روچا ما پدا ہما روچا نشتگیں، ہما روچ جندا پدا نشتگیں، اے لوٹائینتگاں، اشانی گوں فیصلہ کتا، بھئی شما اگر چون کنے، ما سئے روچا وتی کمپنی بند کنے شما واسطہ۔ شما دوئیں فریق ہستے وتی مسئلہ جاگہ حل کنے، گورنمنٹ ہرچ فیصلہ کا مارا منظور ہے۔ کہ چہ ما اگاں شمئے نیما برویں، گوشی اے پارٹی شمئے نیما اتکا، آئین نیما برویں، گوشی آئین نیما اتکا۔ گڑا شما ہستے، ما شمئے واسطہ اے قربانی ءَ دیں، سئے روچا وتی کمپنی ءَ بند کنیں، تاکہ شمئے مسئلہ حل بہ بی۔ گڑا پدا ما شتگیں فشریز ءِ گیٹ ہستے پچ کتا، فشریز والا بزگا چکتا تعاون کتا مئے گوما۔ تو پدا دومی روچا شتگاں ہستے اشاں مردم ایف I R king واسطہ درخواست داتا۔ تو آ مردم ایف I R درخواست بھی بیتا۔ گڑا ڈی سی صاحب دومی روچا کہ لوٹائینتگا، اے میٹنگ ما دومی روچا گڑا پدا مارا لوٹائینتگ۔ گڑا ما شتیں اودا، ما گو کہ ہر فیصلہ مارا بالکل ہمو فیصلہ بیتا، مارا منظور ہے، فیصلہ سرا کوئی اعتراض نہیں۔ لیکن چند مردم اگر یک چیزے غلط کتا، بہرحال آ سجے چیز پدا اشاں یک جاگہ کتا، ڈی سی صاحب فیصلہ کو، اے ڈی سی صاحب فیصلہ ہے، سجے مردم اودا فیصلہ ہستیں بالکل اوکے کو، چانپ جا، اوکے بیتگا۔ گڑا اودا ما در اتکیں، اگر ڈی سی صاحب کو کہ گڑا شما مردم جو استغاثہ ہے، شی ابھی ختم کنے، اشاں ہستیں چین کنائینتا۔ گڑا آ فریق پدا ما گتا، ما منت کتا، نعیم ءَ، حاجی ءَ، و مئے یک دو سنگت ہم مطلب جی درستاں ہستیں، شتگیں ما مرد ہستیں ہمراہ کتا، تھانہ ءَ شتگیں برتا، ما اودا منت کتا، بچک کہ ہستیں، بھئی، ایشی استغاثہ ءَ واپس بزیر۔ انگا بھی اودا مئے ہستیں ثالثی شن، منی سائن ایرے کہ مرد ہستیں، ایف I R من، راضی نامہ من کنائینتا۔ ہما روچ کہ ڈپٹی کمشنر گوادر ءَ گوما کہ میٹنگ بیتا نا، آئی توکا 24، 25 نمبر جال، مطلب، استعمال بکنے، آئی توکا گپا گزار نا، بیچم ءَ مطلب، ہاں۔ آئی توکا ہستیں شما 24، 25 نمبر جالا استعمال کنے، اب بیچم گرے شر، لیجر گرے شر، اصل فیصلہ یہ بیتا۔ ڈپٹی کمشنر گوادر کرا۔ پیشیں کہ یعقوب جان، دومی کا پیشیں کہ دریا وردی توکا تو اگر ہوئے، دریا وردی توکا، مطلب دریا وردی توکا گیم ہے باز نسل۔ صحیح ہے نا؟ اشاں مطلب بیچم کیسے کتا، بیچم اشیں کہ بیچم سائز کلو توکا 30 ءَ چہ 40 کے، صحیح سمجھائے گا نا؟ یکے کہتے 15 سے 16 کہتے، یکے سے 16 سے 20 کہتے۔ جو ما کہ ہستیں، ہمیں جالے کہ ہستیں پروپوزل اشاں دئیگ بیتا ڈی سی صاحب، آ بیتا 16، 26، 25 نمبر اور 24 نمبر۔ اشاں کہ ہستیں 24، 25 راضی کتے یک ماہی واسطہ۔ ابھی یک ماہی واسطہ کہ دیمے ما بھی ایشی اگست ماہ، چونکہ اگست ماہ ایشی ایک ٹیم اور اے کہ ہستیں چوشیں بھی گڑا اگست چہ رند کہ ہستیں ایشی پدا پل 24 بزیرے تاکہ ایشی ہما مزن سائز بھی گرگ مہ بی۔ چونائی کہ ہستیں فشریز توکا اے جاگہ نہ لکھتا کہ اسے اشیا بغیر آئی مگے۔ ہاں، آئی تحفظ دے، اشی ماہیگیری نہیں، مئے بھی ذمہ داری ہے کہ آئی تحفظ دے۔ چونائی مائی تجویز داتا، ہما محفلہ پریس والا بھی نشتگا۔ ما کہ استے ہمیں بیچم والا وت ہی ملامت کتگاں کہ شما 28 نمبر، 29 نمبر اور 30 نمبر کے جالاں زیرگے، اے وہ یکدم ہما آخری درجہ بھی بیچم گرتے یا ہمیں ماہیگاں گرتے، چاہے بیچم کنے، چاہے کچک کنے۔ کچک چیا گوشی؟ کچک ہمائی گوشی کہ لیجر چکے، آ مزن بھی کہ ایسے لیجر بنی، تو آئی واسطہ اور نہ کہ آ انڈسٹری بھی فائدہ، آ انڈسٹری بھی نقصان ہے، لہذا ما وتی بھی نقصان چارتا، ما گوشتا کہ اسے اشاں بند بکنے اور ما اے تجویز بھی داتا اودا کہ بھئی 28 نمبر، حالانکہ بیچم والا، ما کہ شکار کنوکاں آیاں گوشتا کہ 28 نمبر و آئی وت استعمال کنا گیم واسطہ۔ ما گوشتا آ گیم واسطہ استعمال کنا، بلے شما مکنے قانون۔ تو ہمدا یک کسے سرکار یک کمیٹی بنائیں تا کہ آئی چک کو تان کہ اسیں فشریز کنتی۔ او اگر آئی اعتراض بیت ماورن سرا، گڑا ہمیں کہ ماہیگیرانی کمیٹی توکا ہورا اے رواں ہما ماورا دست کنا واقعی ہمیں نمبر جال ایشا گونے یا کسانے نمبر جال گونے۔ چنائیا کہ استیں ما پدا کائیں وتی گپ سرا، بیچم لفظ بیچم اشکے گیم نے، گیم تو باز ہیں تعداد، پڈنی بھی گیم ہے، بیچم بھی گیم ہے، لیجر بھی گیم ہے۔ صحیح ہے نا؟ تو اے کہ استیں وقت و قدیمہ چہ بھی گرگ بیتا گوادر، شما بلکہ سجہ سرپد ہے، صحیح ہے نا؟ بلے ایشی کہ انی نی ایشی ہے کہ استیں ڈیمانڈ بنائیں تا انڈسٹری کہ انڈسٹری روگ ہیں، تو ہما کہ طبقہ گرگ انت، انڈسٹری برگ انت سر کنگے، آ راضی ما بکنے کارا، آ کہ گرگ نہیں انت، آ راضی نہیں۔ چنانچہ کہ استیں فشریز قانون توکا نہ ماور قد و بند کہ استیں استاں۔ بقایا ماہیگ سرا چشیں نہیں کہ کواں ماہیگ گرے، کواں ماہیگ نہ گرے۔ بقایا بچار ماور توکا ما شما ساحلی بیلٹ نندوکیں مردمیں، مردم سیما رو کہ استیں مدگ آئی توکا ماور توکا مدگ ہے، کرک ہے تے سیمے ماور توکا۔ آ بھی شکار بھی، اتفاق سر بھی۔ ما اشاں گوشتا جان بوجھ کر شما 28 نمبر ماور زیرے، جان بوجھ کر رویا ماہی شکار کنے، لہذا ما بھی اتفاق کنے کہ 28، 26، 27 اے جالیاں بند بکنے۔ ہمیں فیصلے سرا ہمیں اتفاق بیتا، ڈنا درت کنے، اشاں گوشتا چلو صحیح ہے۔ اے جالیاں کہ شما زیرے، اشانی وت سوشل میڈیا بھی ہوتی داتے کہ اے جالے کہ اے زیراں 24 و 25 دریا رواں، تو آ کہ استیں شکار کنا، بلے ہما شکار کنا کہ ایشی ہما مزن تعدادی گتو کت نہ کنا، ہما مزن سائز گتو کت کنا۔ لہذا ہمیشہ سر، درست و تنازع سے بیچ میں گئے، اے جالانی کہ شما گوشگے بگندے ما سرپد مبے ہندی شما مرا ہی گوشت کنے کہ حاجی ہم گو کہ میں فیصلہ بیتا ایشیا ما کشے پدا یک گروپے گوشی کشگے تے ہنی شما، شمے مدعا چی ہے؟ اے کشگ بہ بی یا کشگ مہ بی؟ یعقوب جان، انی اے ہمیں گپا ما کلیئر کنگ لوٹیں کہ ہما روچا چہ ما منع کتا مردماں کہ بیچم شکارا قصداً مروئے۔ شرے، اور اول آئی کار ای کتا کہ آئی جو شکار جال کسانے، آ ہما روچا چہ بند کنائتا کہ 26، 27 مزیرے، آ بیچم شکار کنا، 25 نمبر ہستے، آ لیجر شکارا استعمال بی۔ اور شما صرف لیجر شکارا بود اور آ روچا چہ مردم بھی لیجر شکارا ہی روگیا۔ اے وت اشاں استیں یک پروپیگنڈا پیدا کتا کہ بیچم شکارا انی شر رہے۔ آودا چہ دومی روچ بیتا ہمائے شکار کنگا سجے لیجر چیا شکار آئے گئے۔ تو اے ماور جند لیجر ہے گے کہ لیجر گر گئے نا۔ باقی اشی توکا تو شکی اگر کہتے ہیں آئی آیا وت بھی آ گروپا سجنا گوشتا کہ کمو کہتے ہیں، کمو کے اجازت ہے، کوئی مسئلہ نہیں۔ ما مرچی بھی وتی ہستے ہیں، سجیں ایجنٹاں گوشتگ کہ وتی ناودیاں گوشے کہ بیچم شکارا قصداً مروئے کہ اے یکی ہستیں اشاں یک تصادے پیدا کتا۔ مارا ہستیں کوئی اشی نیما روگی نہیں، مارا معاملہ سرد کنگی۔ ما نہ لوٹیں کہ ادا ہستیں دو گروپانی جنگ بہ بی و آئی سرا بحث بہ بی۔ حالانکہ بیچم اور لیجر توکا ترا ما پیش دارنے تو آئی فرق صرف منا درگیج بدے کہ بھئی اے بیچم یا اے لیجر ہے۔ سرے؟ آ گیم ہے، اے بھی گیم ہے اور آئی بریڈ ٹائم ہستیں سال سہ برا ہستیں ایک کنتے۔ او 40,000 چہ بگر تا 80,000 آئی ہستے چک بنتے۔ ایک دریا اللہ پاک ہمینچو داتا مارا، ایک گنج ہے۔ ما ایشی توکا مفتا ہی مردم ہستے جنگ پیدا کتا کہ ایشی ہم اگر و آئی ہم اگر چیک پوسٹ قائم کتگا شم پورا کہ یکی ہستے گوشی پیشکان مننگے، یکی گوشی پیمزر مننگے، یکی گوشی پدیزر مننگے۔ ما مسترے، میں ہستے مسترے خلاف ما ہمشی ہستے کہ بھائی اے دریا واقعی اے مردم کے کدا تعداد ہزارے تعداد اشنی کائے کا۔ اے مردم مارا کمپنی ہستیں ماہیگ دئیگ ءَ، اے گڑا کجا برواں؟ یکے گوشی کہ ادا مئے ہستیں دیم زر مننگے تو اے مکن، یکے گوشی پدی زر مننگے تو اے مکن، یکے گوشی پیشگان مننگے تو اے مکن، یکے گوشی سر مننگے تو اے مکن۔ آیا بھائی، سجینانی کہ دریا، اے دریا کسی یک فرد، یک گروپے نہ ایں۔ ادا سجیناں شکار کنگ ءِ اجازت است، اے سجیں لوکلاں اور سجینانی لافیں اللہ پاک ادا داتا، ایشی سرا کوئی جھگڑا مکنائنا۔ اور اے جھگڑا کنائنوک بھی زیادہ نیا، ادا باز تنظیماں ماہی گیر ماشاءاللہ، بلے یکیا بھی ادا کوئی چوشیں نہ کتا، صرف ہم یک گروپے کہ آ چند مردماں آ اے چیزا کنگا اور آیانی چی مقاصداں آ اللہ پاک بہتر بزاں۔ ما شما درست سوشل میڈیا اش کنگیں کہ آ چی کنگ لوٹاں، آیانی گروپ بندی چتو بئیگیں۔ تو ما لوٹیں ادا مئے اے جو انڈسٹری سائیڈ ایں، اے معاش ایں مئے، ایشی توکا کوئی سیاست مہ بی۔ اے مخلوق بزگاں، اے مخلوق ءَ بلے روزگار کنگا، اللہ پاک ءَ گوشتا واجہ چار ور ادا فساد مکن زمین سرا۔ تو ما ایشی بلائیں وسائل اللہ پاک ءَ مارا داتا، مرچی گڈانی ایشی ختم بیتا یا ڈام ءِ وڑیں جاگہی ءَ بگر تا علاقے ءَ ٹرالرنگ ہمینچو بئیگیں کہ استیں آودا یک لانچ کہتے کسانے 40,000 کلو استیں واجہ ہمیں مال شکار کن بارتیں۔ یعنی لکھانی مال اودا کشگ بی، ہر سال کشگ بی۔ آ نہ کٹتگاں۔ دریا ما سجیں چیز ما بنتگیں واجہ، اورماڑا والا نزاناں، پسنی والا نزاناں، کپر والا، سر والا، اے سجیں نزاناں کہ استیں صرف مئے ہمے چاریں مردم زانوگراں جو کہ استیں مارا سجیں مخلوق استیں دارگ لوٹاں، یعنی مال خراب کتگ انت۔ ما صرف ہمے چیزے استیں خلاف ءَ اشتا کہ بھئی اے چیزا ما کسا نہ۔